اتي بيهو. اتي بيهو. بيهه هڪڙو منٽ. اسان جا ڀائر پيدا ڪر جلدي ڪر. جلدي ڪر. اوئي اوئي. جلدي ڪر جلدي ڪر اسان جا ڀائر پيدا ڪر ڪيڏي کڻي ويو هيڏي ڪر هي ڀريس وٺيس. هيڏي هيڏي چو. پيدا ڪيو اسان جا ڀائر پيدا ڪيو. ڪيڏي ڪيا اٿو؟ پيدا ڪر. اچي وٺ ڀر ماشو ڀريس. هي پوليس اسان جي گهر ۾ اچي گهري آ هي هي آيا آهن هتي اسان لاء وڊيا ڏسو ڏسو توهان ڏسي سگهو ٿا هتي. هي هتي اسان جي گهر ۾ پوليس گهري آ ڀونرن جي. هي هتان ڪار ڪاهي ڀڳا ٿا وڃن. پري ٿي مونا. ها ائين. هن اسان سان هن ڪئي آ. تان جي گهر گهڙيا آهيون مامي وارا؟ نه. امي تان جي گهر گهڙي آ؟ نه. اسان ماسيون تنهنجي گهر آيون؟ نه بلڪل نه. پوء تنهنجي ابوء ڇو چيو آ؟ الائي اها مون کي ناهي خبر. سائينء تي هٿ رکي چوندينء ته منهنجون ماسيون آيون جا منهنجا ماما آيا آهن؟ نه. پوء اهو ڪيئن چيو اٿئي هن ۾ ته مون کي منهنجي چوري ڪري ويون آهن؟ ها. ناظرين تاڪي ٻڌائيندا هلون ته نصرت پنهور سبڪو نيوز جي نمائندي کي غريب آباد ڪوٽڙي ۾ دانهين تي ٻڌايو ته منهنجو مڙس عبدالشڪور پنهور جيڪو ايجوڪيشن ۾ آفيسر آهي ان مون کي گهران ڪڍي ڇڏيو آهي ڇاڪاڻ ته منهنجي ڀيڻ مون سان گڏ رهندي هئي ۽ منهنجو مڙس مون کي چوندو هو ته پنهنجي ڀيڻ کي مون سان راضي ڪر جنهن تي مون کيس جواب ڏنو ڇو ته منهنجي غيرت گوارا نه ڪيو. ان کان پوء شراب پي ڪري مون کي ماريندو هو ۽ غلط الزام لڳائي گهران ڪڍي ڇڏيو. ڪلهه دادو ضلعي ۾ ان مون تي، منهنجي پٽن تي ۽ منهنجي ڀائرن تي ايف I R داخل ڪرائي آهي چوريء جي، جيڪا بي بنياد آهي. ان کان علاوه چند ڏينهن اڳ نامعلوم پوليس اهلڪارن سان گڏ اسان کي اغوا جي ڪوشش پڻ ڪئي، جيڪا اسان جي رڙين تي پاڙي وارن اسان کي بچائي ورتو. نصرت پنهور اعليٰ عهديدارن کي اپيل ڪندي چيو ته اسان کي تحفظ فراهم ڪيو وڃي، ان ظالم کان بچايو وڃي. کي ٽارچر ڪندو مون کي چوندو جي نٿي گهر مان نڪرين ٿي يا نٿي نڪرين مان توکي ليڊيز پوليس کڻائيندس. مان چيو ڀلي تون ليڊيز پوليس گهراء. تنهن هوندي به ان ڊپ کان مان پاڻ مثال ڳالهه مان نڪري گهر مان هلي ويس. پوء منهنجي ڀائرن تي مون تي هن ڪوڙا ڪيس ڪيا، ايف I آريون ڪٽرايون، تنهن جي باوجود منهنجا ڀائر منهنجا مزور آهن، منهنجا غريب آهن، مزوري منهنجا ڀائر ڪندا آهن. ادا هڪڙي جو نالو رفيق آ، ٻيو جو سليم آ ۽ عمران آ، رشيد آ. ۽ ان باوجود مان پنهنجي ڀيڻ کي چيو اٿس نال ان نه آهن ٺهرايومانس تائين مون کي ڇرين جا هن وار ڪيا. ڏسو. توهان جو مڙس؟ ها منهنجو مڙس عبدالشڪور شرابي آ، موالي آ، رنون آڻيندو آ، ان تان مون جهليومانس ته هي ڪم نه ڪر، ان تان مون کي هن گهر مان ڪڍي ڇڏيو آ. هي ڇا؟ هاڻي چئي ٿو پنهنجي ڀيڻ کي موڪل. هاڻي چئي ٿو، هاڻي مون کي چئي ٿو جي پنهنجي ڀيڻ کي چئيس مون سان ٺهي. مان چوان ٿي مان اهو ڪڏهن به ڪم نه ڪندس. هاڻي توهان کي ڇا ٿو چئي توهان کي توهان جي خلاف ڪيس داخل ڪرايو اٿئي توهان کي پرائيويٽ ڌمڪيون ٿو ڏئي. مون کي اسان کي ڌمڪيون اسان کي رات ڏينهن ڌمڪيون ٿو ڏئي اسان جا سڪون تباهه ٿي ويا آهن اسان جا سڪون برباد ٿي ويا آهن اسان جا ننڍا ڀائر جيڏي مهل ستا پيا آهن اوڏي مهل انهن کي ان ڏاڏي سان اهڙو ڪرائي اٿئي جو پوليس گهرائي اٿئي پوليس لاء ڪي الو به ڪونه هو جو ائين ڪٿان جي پوليس پوليس اها اسان کي خبر نه آهي ته ڪٿان جي پوليس.